وار پہلے کریسیں یا میں کراں؟ مدعا تھیا۔ اوں آکھیا، جیویں تیکوں اختیار ہے۔ حضرت علی آہدن، تیکوں اختیار ہے۔ مرحب نے وار کیتا، حضرت علی نے وار دا دفاع کیتا۔ ول واری حضرت علی دی ہے۔ حضرت علی نے ہکے وار نال اپݨی تلوار جیڑھے ویلے مرحب کوں ماری، مرحب کوں دو لخت تے ݙو ٹکڑے کر ݙتا۔ دنیائے کفر ݙیکھݨ آلا حیران ہئی۔ مدینہ منورہ اچ وݙے وݙے پہلوان آئے ایران و عراق توں۔ علی کون ہے؟ جئیں مرحب کوں ڈھہائے، جئیں اڄ تک مرحب کوں نہیں ڈھہایا۔ چھڑا ڈھہایا نہیں، قتل کیتس، ماریس۔ لوکیں آکھیا، او سامݨے درخت دے تلے جیڑھا ایویں دبلا پتلا غریب جیہاں بندہ ٻیٹھا ہویا نا فرش تے زمین تے، اوکوں علی بن ابی طالب آہدن۔ حضرت علی ݙو آئے، حضرت علی سکے ٹکڑے پسا پسا کنے کھاݨا ٻیٹھے کھاندے ہن، روٹی دے۔ آکھݨ لڳن، غذا اے ہے اور طاقت دا عالم اے ہے کہ تساں مرحب کوں ڈھہا ݙتے۔ حضرت علی آہدن، اساں انہیں طاقتیں تے کݙہیں ناز نہیں کیتا۔ اساں جیڑھی طاقت نال میدانیں اچ گجدے ہیں، وڄدے ہیں اور دشمنیں کوں ڈھہیندے ہیں، او اصل در حقیقت طاقت عرشاں والے رب دی محبت دا ناں ہے۔ کیندا ناں ہے؟ پاور ہے ساݙے اچ اللہ دی محبت۔ ایویں رل موئے او سسی پنوں تے ہیر رانجھے۔ ماہی آلے قصے سݨن سی، چھتا تھیا ودے، پاڳل تھیا۔ کئی رن دے پچھوں بے ہوش، کئی چھوہریں دے پچھوں بے ہوش، کئی کبوتریں دے پچھوں بے ہوش، کئی اپݨے فصلیں دے پچھوں بے ہوش، کئی کتیاں نال محبت کرن۔ واہ واہ انسانا، تیݙا دل آلا ٹکڑا رب نے ایں واسطے بݨایا ہا تاکہ توں دل آلے ٹکڑے چ رب دی محبت دا ٻوٹا رہا سڳیں۔ تیں اللہ دی محبت کوں ہک پاسے کر سٹے۔ اللہ دی محبت پیدا کر دل اچ۔ یاد رکھیں، باقی سب محبتاں فضول ہی نیں، سب محبتاں بیکار ہی نیں۔ اللہ دی محبت۔ اے ساریاں چیزاں میݙا رب نہیں کریندا؟ اوکھے وقت اچ ساݙی دعا کون سݨدے؟ اللہ۔ ساݙے نال مخلص کون ہے؟ اللہ۔ ساݙے نال پیار کون کریندے؟ اللہ۔ ساکوں روزی کون ݙیندے؟ اللہ۔ ساکوں صحت کئیں ݙتی ہے؟ اللہ۔ تے حق بݨدے ساݙے دل اچ سب توں زیادہ محبت وی کیندے نال ہووے؟ ٻولو بھائی، اللہ نال۔